السلام عليكم ورحمة الله وبركاته. زي ما اشرف خيران دوتي استاذ فروان مخاطب مو سره درون خوب ٹک ٹاکر فیس بک والا او یوٹیوب والا سٹار راغلے دے کی ورتے کلکلا خان اگر مو سے مخاطب کو تاسو پروان دے او کلکلا خان دی تے سو او داغو کا خبر ہے. ہلو گنیم چار اوڑے چلے کبا پروڑی کا کڑی دان لے کا پن غم کوا مور بچم کو بن ما جیوا پرین علم گڑی مڑی می کڑی لو کا جمونا میں پڑی دی چلا جمو والا نور ویڈو بن کا پکیار میرا بچے والے دے دا دا بڑن پاسا اج مو چر کا می واری وا چا نور ری گڈوا کے چوری دے دا بن ما جیوئی مونگا بس موجودہ وقت کے چے کم تا اتوار وز دا او اتم روزہ دا مونگا کل کلا خان نتا پوس کو گوا چے اتا روزہ ہو شوے کل کلا خان تا خودر زیاد خراب شوے یا پر روزہ کے بجے چا خوش شوے کلا خان تا سو روزہ ہو نی پرے زمون کو اتا مارا نو بس تا تم رو دا مو گوم مارا تا ولی گوم مارا سا نو کی نا جوڑے شن کیا پنا جوڑا کو نو دیو یو اختر کی نیوی کلکلا خانو خوستا خو غیا نزو بتا دے شیر ڈالے گا ما تے شیر نہ ما ڈالے گا ما تے ہر کو کوئی او دون تان شیر دے دل دیویں کو کو جے جوا مور پتی ما گول کر کے گرن کو پا خول بل نہ نہ خلق تے کو ما ری بیا پال چی کلکلا خان تے دیو خبر کو دورا سیدھا کان نہ کھیلا فرضی کیا تھا سر تو پک ہم نے کاٹ دیا اوریجنل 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 کاٹ اس کی وجہ جی داؤ رہے مارے اوریجنل کاٹ اس کی اور سر کمپیوٹر پر مارو سر زکری اور سر چرا سر یہ شیر گاڑی پولیس چتا پر سر جو پو یا نقلاز میں لیکن بعد ما جی بم نہ کو میرا ہوا مخدمت تو کام نہ کھیلا پولیس چلے گی تا سے دل احسان چھتی دی لیشن خلق کی دی زال